ڀريا سٽي کان خبر ڏيندا هلون ته ڀريا لنڪ روڊ تي نامعلوم هٿياربندن موٽرسائيڪل سوار ارشد راڄپر کان موٽرسائيڪل ڦر ڪرڻ دوران مزاحمت ڪرڻ تي فائرنگ ڪري ڇڏي، جنهن سبب نوجوان کي پيٽ ۾ گوليون لڳڻ ڪري سخت زخمي ٿي پيو، هٿياربند موٽرسائيڪل ڦر ڪري فرار ٿي ويا، جڏهن ته اهڙي واقعي بعد زخمي کي پوليس پهچي نازڪ حالت ۾ اسپتال آندو، جتان طبي امداد ڏيڻ بعد نوابشاهه منتقل ڪيو ويو، جڏهن ته اهڙي واقعي بعد سوين ماڻهو اسپتال پهچي ويا. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.